Dadu, report, Sarwar Jalal Solangi, Pakistan Peoples Party جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي هدايت بعد پي پي خواتين ونگ جي صوبائي سينيئر اڳواڻ doctor R K Soomro, advocate Shamim ur Rehman پاران سنڌ اندر نئين تنظيم سازي ڪرڻ واري سلسلي ۾ ضلعي دادو ۽ ڄامشوري جي مختلف شهرن ۾ عوامي گڏجاڻيون ڪري شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي خواب فڪر کي اڳتي وڌائيندي عورتن کي پيغام پهچايو. ان موقعي تي سوين عورتن پي پي ۾ شموليت ڪئي. سينيئر صوبائي اڳواڻ ڊاڪٽر آر ڪي سومرو چيو آهي ته تبديلي سرڪار جا ڏينهن ڳڻجي چڪا آهن، ملڪ اندر مني بجيٽ آڻي مهنگائي جي چڪي ۾ پيڙيل عوام جي چيلهه ڀڃي ڇڏي آهي. ڀاڻ، پيٽرول، گئس، بجلي ۽ بدامني سبب ماڻهو روڊن تي احتجاج ڪرڻ تي مجبور آهن. هن چيو آهي ته 27 فيبروري تي جناح باغ ڪراچي کان اسلام آباد لانگ مارچ وارو قافلو پي پي چيئرمين جي قيادت ۾ روانو ٿيندو، جنهن ۾ سنڌ جي سورمڻيون ساڻس ڪلهو ڪلهي ۾ ملائي ڀرپور نموني سان حصو وٺنديون. اهو سفر عمران خان نيازي حڪومت لاء آخري ڏينهن هوندو. ملڪ جون حالتون نئين اليڪشن ڏانهن وڌي رهيون آهن، ملڪ اندر خانه جنگي واري صورتحال پيدا ٿي رهي آهي، موجوده حالتن کي پيپلز پارٽي ڪنٽرول ۾ آڻي سگهي ٿي.